Salam alaikum les filles, aujourd'hui je vais vous montrer comment on peut réaliser le miel à la maison. Une recette facile, simple, avec des ingrédients disponibles chez vous à la maison et surtout pas cher. Ça nous évite de dépenser trop d'argent pour réaliser nos gâteaux mielleux. On passe tout de suite aux ingrédients. البنات اليوم ان شاء الله راني جبت لكم طريقه تحضير عسل منزلي ناجح 100% كما اللي يتباع في المحلات التجاريه بمقادير سهله وبسيطه ومتوفره في كل منزل، والاهم من ذلك المقادير غير مكلفه. تابعوا معايا المقادير وطريقه التحضير. Alors, pour les ingrédients, on a besoin de 2 kg de sucre cristallisé, 1 litre d'eau, un petit citron, une taille moyenne et la cannelle. بالنسبة للمقادير راح تحتاجوا 2 كيلو من السكر، لتر من الماء، يعني الماء لازم يكون نصف كمية السكر، ليمونة صغيرة، وإذا كانت الليمونة كبيرة ديروا النصف تاعها، وزوج عواد من القرفة. Avant d'allumer le feu et dans une cocotte minute, on mélange le sucre et l'eau. Et à l'aide d'une spatule, je mélange bien. Il faut être sûr que le sucre ne reste pas collé en bas de la cocotte. Je mélange bien. J'ajoute aussi la cannelle et le citron. Et je mélange toujours jusqu'à faire fondre le sucre. C'est ça le but. Avant d'allumer le feu, il faut que le sucre soit fondu. في لا كوكوت بارد في بارد قبل ما نشعل على لو فور على النار، ندير السكر والماء نخلطهم مليح، نزيد القرفه والليم. فاتخو سور بلي هذاك السكر داب وما يبقى لناش متحجر تحت الكوكوت، غير هكا بيدك تخلطي حتى تحسي بلي هذاك لو ميلانج تقال والسكر داب. Une fois sûr que le liquide s'est bien mélangé, on allume le feu. On laisse environ 10 minutes jusqu'à ébullition, sans oublier de mélanger chaque 2-3 minutes. كي نتأكد بلي هذاك الخليط تاعي تجانس والسكر داب تماما في الماء، نشعل عليه النار. نبقى دايما نحرك حتى يغلي مدة 10 دقائق، راح ياخد معكم 10 دقائق ويبدأ يغلي. Arrivé à ébullition, je ferme ma cocotte minute et je compte exactement 45 minutes avant d'arrêter la cuisson. Une fois يبدا يغلي الميلانج تاعي نبلع على كوكوت مينوت ونحسب 45 دقيقة exactement قبل ما نطفي على لا كوكوت. Le feu il est moyen, ni trop fort ni trop bas. النار تكون moyenne، ما عالية ما هابطة، moyenne. وهذا هو الشكل تاع الخليط تاعي بعد ما فاتت 45 دقيقة. كي نفتح عليه راح يخرج لكم بهذا الشكل، راح يبان لكم باللي لي ترو ليكيد. الوغ هنا راح نزيد ملعقه تاع جلوكوز، سي فاكولتاتيف اختياريه، انا حبيت نزيدها. Après mes 45 minutes, j'ouvre ma cocotte minute et j'ajoute une cuillère à soupe de glucose, c'est facultatif اختياريه. هنا راح يبان لكم الليكيد، يعني راح يبان لكم العسل خفيف، ما تخافوش باسكو مازالو حامي، مازالو سخون، مازال ما بردش. كي يبرد راح ياخد الشكل اللي راكو حابينه. Là vous allez remarquer que le miel il est trop liquide, c'est parce qu'il est encore chaud. Il va prendre la texture normale une fois refroidi. Si on veut savoir la texture de notre miel une fois refroidi, on place une cuillère du miel au congélateur 2 à 3 minutes. Et on regarde. Si on souhaite qu'il soit un peu plus ferme, remettez la cocotte minute encore 5 minutes sur le feu. إذا حبيتوا تعرفوا الشكل النهائي تاع العسل تاعكم بعد ما يبرد، ديروا ملعقة صغيرة تاع العسل في الكونجيلاتور مدة 2 أو 3 دقائق وخرجوها وشوفوا اذا يعني لا تكستور تاع العسل ما عجبتكمش، الا بان لكم بلي خفيف وانتم كنتو حابين يكون ثقيل اكثر من هذاك الشيء، ما عليكم الا تعاودوا تبلعوا لا كوكوت مينوت وتخلوها انكور 5 دقائق فوق النار طونكي لي شو مادام ما حدو حامي كيما نقولوا. واذا كنتو عجبتكم لا تكستور سي بون. Là, après 1 heure de repos, on remarque qu'il commence à changer la texture.
هنا بعد مرور ساعة من بعد ما ريح ساعة بدينا نلاحظوا بلي راهو بدا يتقال وبدا يشونجي لا تكستور تاعو. Et voici la texture qu'on va obtenir le lendemain après avoir laissé reposer toute la nuit. Là j'ai un conseil, si vous voulez utiliser le miel pour vos gâteaux, c'est important de laisser le miel se reposer toute la nuit, comme ça on est sûr que la recette de miel est bien réussite. وهذا هو الشكل النهائي تاع العسل تاعنا الغدوه من داك بعد ما ريح ليله كامله. الوغ ان كونساي نصيحه من عندي، اذا حبيتوا تستعملوه في لي غاتو ما تخدموش به لو جور مام لي طيبتوه، خليوه يريح ويبات باش تضمنوا بلي العسل تاعكم راه ناجح وما يتسكرش. وفي نهايه الفيديو نتمنى تبارطاجيوها مع الاحباب. ابونيو اذا كنتم مازال ما ابونيتوش، والسلام عليكم.